كونسيون دو هذا غير بهذا الدنيا ما إلا الساعة مسقسية ميرسي كمال. وين يبغى هذا ديال تقبيليت هذه في التاويل سي صا في التسويق ديال السي تقبيليت ديال بالي يوني سينا تقبيليت يبغى تيسي ديال فهاد اللي سايا يانا دايما اذا نخدم ضوني لو كان نتيرها مازال سي دونرا ندير تسمى سيني ذي لسن اي بي تيت نكوني نسني تاك خاطر قليل هاث ودون تمسلاي راه قبيلت نتا زواره حفظون تقبيليت لي بيربيريزون ماشي تصيد كاع دونك نكون كاين تواليك تقبيليت خاطر مثلا ديجا زراره تواليت تيس داخل مع الاسماس المضيون ثمسلاي ثكاكيا ما الا لو كاني اون فاريز لا توسا هو ما يكون نسلت ديما انا كونسلت ثمسلاي تيدينا في سكوت يا اليوم فيك خدمه سكوت تيلمون دو فورم مي يون زراره دارو بينا راه شينوا يبغى السين il va s'appuyer sur un moyen. ولا ما ولا ديك شواوال دا جديد ديك شواوال كذا ماينوز ثاني كلام باغ اكزومبل ماشي دا هو اللي قلنا تقبيلي دا هو اللي ديك الشمال الشمال في كاد تنكره مي اون جينيرال ما ولاو ساكنه ميم با انا في بلوريال فعلى باغ اكزومبل اللي كيغلطوا نتفكر جوست ان اكزومبل تزمور باغ اكزومبل كاين اللي تيزمورين يستروك التقبيل باش كيقارن تيزمرين ماشي سي با فو تيزمورين مي كومون لوزاج وقررنا تيزمورين قررنا تيزمرين ميم فونيتيكمون روغاردي ان بو اولين ويثي داك الشمال ديك الشمال دون لي زاني 80 مي فونيتيكمون اللي ادابتي او كابيل ثاني كرا بون نو ماشي ثاني كرا فهذا ثاني ولا ثاني كرا هو ثاني كرا ولا لا ثاني كرا ولا باغون سي دا هو دا جديد يبارك دا المولود يوثي دا هو اللي يقري هو اللي يوثي الجوان يجيجن يقريول ومن بعد يسمى هذا هو ثاني ولا مي ثاني ني اون لي دوني الفونيتيك تاعي ثاني ولا كوم سامبوس كوم سا ثاني فونيتيكمون صحاب الوقاس يثوا عيسي تيسم بربع قناصي قراول ميم ثورة صافي دير يمكن تدارما قراصي يشروطي ça veut dire يغلي voilà la révolution c'est les دونك انا عندي ثالث سقسيين اوكي مستعد مالكا انه سين من بعد النوادث واش كيدير ياك نتلاونا بوسعد الوغ مالكا سين بوسعد من بعد هاد الزويره ديال وقبات خاطر واحد بينات الجار هاد معليش مواليد السفار السكزاوات السفار مزوارو ب 6000 مسلايات والسيناكيات خدمت ديال سازال 8500 باقي تسقسير كيتفرض ديال مسلايين الكاروت داخليس مايلا تعرضك تخدموا كيفاش تسقط الشال خاطر البيضه ديال سعود الساس البيضه ديال المسلايين يتوسنن معنا ثوريط اللي بغانا اللي من التقبيلي نا تسقط الشوط تروح الزوار المسلايين يروح انا هكذا مراد الفون غادي نقران زوار ديك السن نا تخدموا هاد ديك ثلاثه مسلايين يتوفر محوج جدا يقديش نيا داس تكي رنجوالو تكي كترا كنزوالو هاد السناف خطر بسعير السنين كنزوالو ولا غيني يعجبن ديكس لا تغاس قداشا كمرا قرا غادي سنس قبيليت قداشا وفكر اني يعجبنا طاس ديم ديالنا نتفكر يستخدموا دار الكونتكست c'est-à-dire فكرتي كوال تفاق ثلاثه فيري تفاق السناف غيني زاد كان هذا الصغار ما إلا بالسيناكير فكرت سكون ابل لا ناتور دي مو باغ اكزومبل دي نظام سلاي اسكو سينونيم لا فير لا دي ميتاي لا
الدينير كان الدينير ما تسقطش الديك الا ما كنسقداش النافي خاطر لي سينونيم بين السنرنين تمسلاي c'est-à-dire تسقط تيبوني تما الدفع غمسلاي الدفع امكن تسقط الشرط في الكونتكست والدفع داغن يمسلايا يزمرا غتستخدمها بناء النظام بلا ما عاوده دير مسلايين c'est-à-dire c'est pour encore enrichir la langue فهمنا عندنا المسلمين كما المسلم يروحوا مسكت كتقرا سيان كبيرة دالمولو زولي كمان تنمير يوسلي كبيرة كمان على تصير مغاني أصلا كاري راهي توريض الساكين أول يعني كاد يسد الوين يعني خمسة تلاقينا كنا نوقل دالمولو زيد يستخدم مع الإبسيلونينا ومن بعد الشيخ محمد يلعب الشيخ محمد سميث يفوق فوق في سكواس 87 ولا ولا ومن بعد السفر يعاود السفر سي محمد يسفران سي محمد اكس إبسيلون يغاير أ لأن أخشبونينا خطرات مانا صبيحين مانا لا يزينا كانت يدازي صاتا وشوية لا تغالي يديس بخطما يسنا يوم ودي سكيني avec le temps. يمكن لنا غير كسر يبسيرونينا. إلا نيدا كسر إلا وين تسخدمها. أيضا خطرة سكواس 87 ما بين الناس ترى لاني ديال دي الصندوق أنا كيدير هذا كعام. زمان دالمولو القرون عام. إلا سنخدم مع avec un chapeau, accent circonflexe. On ne va pas imposer le A à n'importe qui. Et سنقرأ رياضة يعني يقرأ ديني معاه. Alors ça permet à tout le monde de y aller c'est de son expression ça c'est garant tout d'abinus il y a il est سخرة غريبة وبعد يجون ما الصندوق العام هذه عام ودي الصندوق العام ودي الصندوق العام et en plus les psychologues des fois il y a beaucoup de confusion il y a des صندوق العام avec la tête sans ولي السنات قليلة تاني ما تسمجوا السنات تبدأ دوار يبدأ خلاص داروا لا لا بديهم سبعين في الرسالة الناس يبدأ يكسبوا 87 60 ديونير دي باري الناس سافرين دار من الآخرين الناس يبدأ دير توم 1 توم 2 écrit parole السفاكة الناس ماشي تولد تقبيليس مسكين أتمنى داروا الناس الست تقبيليس أكيد أنا راك كيحكي مع ناس اسم تقبيليس قليل اسم فرانسيس تعرف بين هي كي غادي كاس تصير نيوت بديل القبائل يستلم تقبيليس اللي كانت في نوال هكذا الناس يتسمى كي بريد كي تقول هذاك كيدير منك خاص لات فيانا اول بالسينارا ما يتعاون الطاس دريالنا ما شاء الله رحنا في كل شيء نحن صرنا كويس لا أنا تعاون خاطر طاس نسميوني برانيين دريالنا تزوالة شطابني ذاك يوم دايني لهذا داينا ليا وليك كاس تصير ساعات بس تصير نترجم شوخة فمسا بدين أمثلة المسلي غفي مني فدير أمثلة فاضي وغريب وهور أني نقارن إلى أن يمسك الميترون كاع وش يدير؟ شو كيف كذا ما كاين يدير سنة يعني زدفار بريد تخدم ضعف مسالكين وخدي معانا كتر مسالكين ألف ورجيم بيترون مع ناس ثم سلاي ثم ثلاث سيوت مسلاي في من بعدين يدخل ولا شيء سيدا أنا يعني أنا نفسي كذا مين قصدي فوضى ولا باين لا رد شوية في 60 عام دارمولو تولمت ناس المال قبايليت نتمازيغ toujours dans les années 60, fin des années 60, déjà ils se disent que la faction centrale, etc. Le prix, Christine Rad Delmolo, je n'ai jamais vu qu'une fois dans une conférence en 85, etc. Donc je n'ai pas eu la chance de le voir, etc. Donc je me suis à travers ses ouvrages. Parce que dans les ouvrages,
تدقق في الحوايج دون لي زوس دي قرارات مي انديريكتومون بو لي كومبروندر اكسيتيرا اكسيتيرا بون المسائل فاش تتولى بالما لي مقليون لي غران زوغر نبدا المولود لي بويم دو لي زيسفات سي محمد 69 فان 60 لا بروميير édition 69 مع لي مقليون اللي فانير لا بلوبار دو سي انفورماتور عندي دي جماعه في سفرين سي محمد سي دون لا ريجيون تيلي ميشلي اكسيتيرا اكسيتيرا شوف دينا يستخدمش اغينونس في الاماكن ولا في الجابون ومن بعد شفي غير البويم كبيلونسيان مي باغ اكزومبل لو ديرنيير اوفراج دينس جوست افون سا مور دابري سا مور ابري سون ديسي ملي الشيخ محمد يستخدم معاه كس عامي جو سيبوز كو دا المولود يزرع الانيون سي ان بو c'est un peu local, certains accès. Donc, هذه الاسم راه يتساليو نتوما خاطر إلا قد يفهميو نتوما كيما داروا هاد الاسم تسالو غارا كيلاص لينا تيمن هادشي هو تيمن ملي تسالو القبايل القبايل دونك يزمر يديروا زرار ولا يساتر سي ميم با ورا في غرب دونك دا المولد سي كوم سا لوفراج ني باسكو لوفراج محسوب parce que les gens évoluent. Donc le dernier ouvrage d'El Mouloud, il se passe à seulement il faut le dire entre les lignes qui est parlé. Non, le Cheikh Mohamed, il y a deux personnes qui parlent. Mais c'est Del Mouloud en tant qu'auteur. Il se passe à mais ce qu'il rapporte, il dit à descendre c'est Mohamed. يستنتقد سي محمد الشيخ محمد واش فيها راه فرونشمون سي الشيخ محمد ما يسقدش عامل هو يسقدش مي يساوي اني ديما الشيخ محمد سمسليت الشيخ محمد فوالا دونك العا فينالمون il a fini par et puis dans le truc qui dit qu'elle alphabétique il a عاش فيها الديساس واش فيها راه ديجا من مسلاير عندنا في l'ordre alphabétique واش فيها راه ديساس بون سي فاسيل ا فيريفي دونك عامي فيها فينالمون شادين لا ماجوريتي دي بارلي كامبيا سقداش نعم ميم سي كيتغارا بيان سور كعامي داك الشومي ديك الشمعة الطبيعي اكسترا اكسترا تا كاين سيدينا كي ماشي كاين كما قبيله كما هاك الطواري الطواري كنزيد بدا يكون غلط عاد السناد شي العام السناد شي الحا ومن بعد عام كيتسبونونسي بدا يكون غرالي ولكن بيربريزون يتوسن بيربريزون الطواري ماليه قناص اغالي زكاره صافي انا ماشي الاغاني لا عليا باسكو عاملين سامي لا فونيتيك سي غاد غا يبرونونس غا لا باس دو عام لو حا باغ اكزومبل السعاده راه غادي يكون غا السنه تعرف ثلاث الخاء نحله نخله ولا بور ابوبري يعني مي نيرد سي توسلايك لا ايفوليي ترى زمراد ترى عامي ولا شيخنا ولا شحانه اكسيتيرا بتوري لا بيان سور لا alors pour le métalangage oui là il faudrait que tu le fasses محسوبه tu le fasses métalangage مع دي غامياي مرنو اكسيتيرا سيتي ترم قلال ديجا تقرا الجو تبدا المولد لا كدينا واش في غير ما الا عندنا دخل بوال مكادينيون فعل مكادينيون برونون اكسيتيرا تو سي ترم ont existé depuis 70 راح نشوف غلط ديسي ميلان ياك l'histoire de néologisme etc sur lequel jouent certaines personnes ولا تسويت واحد كيوري ما ديري اول يسعد 30 سنه العمريس كيوري سي با نيولوجيزم وذي السيناريو سي صفوت سي با باسكو سي ان نيولوجيزم سي صفوت باسكو ça fait 30 ans ça fait يعني ما ينور في الدواء ça fait 30 ans في السيناريو ça fait c'est lui qui n'est pas à la page donc il n'a qu'à actualiser ses connaissances voilà pour aller droit au but
métalangage chacun est axe existe. Je suis un partisan de cette option, mais je suis militant. Militant, partisan, ça veut dire un partisan, qui est le mec pour en finir, non, je ne dirais pas ça. Mais c'est في كازال c'est في كشان وبريد القراكه سلمل وتقريني الصغير اي بار كونسيكون وهو انا مزوار الكزماري ولا ديما كاع ديك البريده زوجون جوستمون الميتالونغاج ما يسقف موال ميتا سور لونغاج دونك بتيت ابتي ترى من وقولنا على كل حال ترى لا يكرهك قانون السعاده الاكاديميه ومن بعد قرينا دابا ديك ديسبوزي كوميم سي كوا المهم صافت داخل الديبارتمون نو يولي بروبوزي داكا ولا بروبوزي داكا يا مونك دو كومونيكاسيون سما هو يشكر سي با فريمون ان ترافاي خير هذه اللي نسين خير ما يقولش ولا يقول سي كوا لي انا باغ اكزومبل الكايت اللي وصل يجيو الزور صافت سينوا ولا بروبوزي سينوا داير سنه عندنا معاك في نبغى نقليو ما كيسنسبها باسكو جو ديريج ان بروجي كا سور انسيكلوبيدي دي سونس دو لونغاج مزيان ستريت باسكو ميم حاول تقويه المزيان مازال صعب انا مليح في الناس اولا انسيكلوبيديو فيها ديجا سينوا ils sont déjà disponibles et oui ça fait sur le net etc وزرا même pas c'est du ça انا سقداش انت سنايد زرا سي بلو سا سقداش صافي Mais il y a un Berkay, Abdelaziz, c'est quelqu'un qui a travaillé aussi sur la métallurgie et il a fait un coup de sena. Et bien, je préfère les Nisina qui ont fait le lâche. Ben là, c'était prétexte, c'était prétexte. أشعروا سلمة كان ونخدم أنا استقبيت ناقص مزيان لكن يا بروبلم نيولوجي مازالو مسفهم لا نيولوجي الحاصل تو لي بريتكست بوسيبل باش هو يخدم داش هي لا ماجوريتي كاين باسكو نادم يكشمي نقول ديك الشمس داخليس أولا هي بتيت ابتي كرا كي ماريف دون دي كور دون دي توك هادي الحكايه دينا مسات كاسين سنه تسمع في السيناريو غادي نقدم ابري وي سي كوم سا فوالا لا الواوا تو سويت دياس لا الواوا السيناريو هادو حال السقسيه اكسيتيرا سي كوم سا كو لي جون ايفوليو ما الا نتراجعو كان يا اونكور الرجوع غيتولي ساعات معنا باسكو مالك كاين ثورا نبدو 2020 اثني ربح نبدو 2020 السيكل البرد ما ولاش نرجو كان مازال مي من المير وزرانا ونمد ديجا ما نبدو دونك ما يلوني بدا ديك الشمال بريد النير ولي تسافر سميتها خدمه كي جو مسويه طريق سميتها خدام مول التجربه تاع المزيغ روح على باري اون جويي 81 وختي بارازا سدو علينا بالباري ماشي مغيوث كاش قالت لنا لا ليبراري ديازل واش فيها لادريس كي بتيت ليبراري كوم سا وختي الليفر فارك ان شاء الله الدفير شوعتني الى الخوف كترفانتيا مازال هذيك شميوس الليفر مازال لايروبور وي توريسك تكسب كاين الحبس باش فيه جو مسوي طرابيا سميت طلاكي ولا سيدي شينوا وفهم غير وي اول تيجي لنا 100 جمع وي طا ben نرد بود دو كالك طون فوالا ميم سلمى دغيا حفظها باولي لا يكشف لا يصرف هيا ولا كاسي كوم سا ميم فرونسيس عندنا ولا حد نيولوجي لونجلي ناك فرونسيس لا يكشف ميم يسون لونجلي يسون تا فرونسيس هذيك يسون دون ان كور دينو لا ولا شي لا ستا نيولوجيست يقول غير تودا غير حاجه تكوين مازال كامل النيولوجي لا بابا النيولوجيزم خاطر فوالا من بعد باش كمل كان كاين الفرونسيست السبات باش يخدم لا شمال أيلا سكواس تسديتي لكوات ساكيتي ويزين نرازن تسكلا أراز ونقلان رشيد عليش
نتوليسين بالعيد ثالي نيل مزيان طاوس عمروش نتسكلات نتمدوث فرولو نتسوق قيلت موحيا تيركوا ريسكوسن نصبرس دات كيد هون هما سكلان داس مدس اكتسيدو كليوين اقويليين تزمر ما تعاونام ستللت اي ترانسفير غير تيركوا تنقيت info@gmail.com اكو ضغرو شدون GoFundMe. فوالا دونك الوقت يخدم زعما كاين ما الا اللي نسين ثلاثه الوقت نيسر كذا تصب اولا مام دي ثيرا ما تقدر تموت لان ثيران بوغورن ديال الوقت ثني فرون بعد تسجل يروح الا قد يكشف هذاك الشيء هو اللي بدو يوم سينو فوالا ما تقرا ما يتراجعوا كان يونا شفاعي يفتكرت يونا كاين الدراري سميس كوليغ كيقرا اسمريلي مسفهم مني مزيان فونا فلان نيورولوجي الناس كنت نتفهم مني مزيان نصطاد دار ملي ندبر باش نتفهم اي سيدي يعني فريمون سي دي بريتكست باش نخدم باش فوالا سينو قلع نحفظ بيت قلع نحفظ راسك اللي مقايد مي نحفظ راسها والسينو على وين راح تدوار وهي السقسير ما يلولاش اكسيتيرا تيكوال اون بروبوز دي تيرم اون بروبوز ومن بعد بروبوز تيكوال لحون وين تيكوال لحون انا هذا بروفيسيونيل جي بروبوزي تيرم اما سدوال زرار مي الحنا وري الحرام اكسيتيرا الحرام مثلا اي مي وري الحرام تقرا سي با ميشون وري الحرام بس هو فوالا سي كوم سا يفو بروبوزي دونك نرجعو ناخذ بروبوزي ورا دي بروبوزي تاعو انا يومين ندير ناخذ بروبوزي ولا نقول لك دي سوبر ولا بي فوالا وهناك سي كوم سا كو بالك سي نسقسير كيتختار الاول سي ديفيسيل ا ريبوندر فرانشمون logiquement, logiquement, mais juste en théorie, hein, parce que dans la pratique, j'applique pas ma théorie. Au fait, les termes les plus usités, par exemple, il y a ce qu'on appelle le lexique visuel. Ce شوف لي ذاك ولا قال الحسوبه هذا قلبي اللي قلبي ديكسيكسيونيل شاف راه والديش باغ اكزومبل هارونا تو لي تيرمي سقداش هكا كلش نورمالمون نروحو لي تيرمي لي بليز جيزيتي فير لي تيرم لي موان جيزيتي هكا مي نرد تيكوال سمو كلا تسوير اول وي les plus simples. Sinon, voilà ma truc. Donc, Pigara Dawal, il y a même un peu de. C'est pas de la malhonnêteté, mais un peu de stratégie, un peu de tactique dans ce genre de truc. C'est parce que la lexicographie, je suis le manas. Le manas, la lexicographie, c'est une science, hein. C'est une science, etc. Mais toutes les sciences du langage aujourd'hui sont descriptives. On dit qu'il y a un phénomène. Voilà le chiglan. Quand tu n'as pas le droit de dire que oui, parce qu'il y a quelque chose. Non, ce que les chevaux disent, voilà, inutile. Point. Le jugement là, il n'y a pas de jugement, voilà. Je ne suis pas un censeur parce que ça, on est quelque chose. C'est ça normalement la description. Et donc la lexicographie s'intéresse surtout au terme attesté. Attesté, le معناس سقداش نتمدو. مزيان اللي مقرر نخلات الجزل اكسترا. Mais attesté, سقد شيء اكسترا ça signifie beaucoup de choses. Gwenda, le mieux, etc. Je distille mon dictionnaire pour les gens, notamment les grands, et la coule. بعد المزيغ ديال الكل دار اولا كيتقرا كنجرب هو مودرن كيون
يدارني غص داخل إلا قات الدنيا تقلب رايونا واحد سلمان معك وتسافر تجارون وتسافر غامرنو وتسافر ايمرو اكسترا ولكن ما قليلين دونك ماشي التقبيلات اللي كانت دارت السينغوروس ثوالم هي une posture imaginaire que je تقرا imaginaire اذا شويه imaginaire entre guillemets il y a une tendance de puriste. بالنسبه للبلد etc. c'est des puristes اوفال دايره كاينه كاش قادش لاباس المزيغ سميتها بعد القرار يسلم هذا المزيغ سي لونغ تفليت وتسمى نبدا سولف هذا المزيغ تقبيلي تشاملي اكسيتيرا النود هو هو مي لا باز تقبيلي مي ورسنت مزيغ نو مي الا قد عارف اللي فهم ماشي مي ساعه اللي كتخمم منك باسكو ملي روحنا نبغيو نتعرض الله جد السيزون ثلاثه كشهر ما قبل هذا راح هذا غنتعرض طول قبيله تحسن واش مي اعرض نسي ثلاثه عرضني الدرجه ما يسمى لك شمال كنت تعرف النظام سي موتر لونغ بيور ومن بعد القبيله كي تولي تقبيلات مثلا ما تقبيلات ماشي تتمازن نو هو فن اللي يولي هذيك شمال ما يكشم هو باز ما يكشم اللي في لونغ بيور ومن بعد اش يخدم لك مثلا لي بروبراينا هذا اللي يوفن كرا هو ما يصل ميم باسيون الا كان عادي يصنعها الصوتي انا حنا في الدوين الماروك كنا في الدوين اكسترا بعد غلط مزيغ ولا صدير لو كان عندنا الفركه فينالمون سي با اون لونغ بارتي دي مومون يولي تيستقداش وتسمس فيها مرايس بعد تثليث وتسمس فيها مرايس صدير سي با اون لونغ لا اون بارل با لا ميم لونغ وي صدير نبغى ديك الشمله كي هو شطح مي باش نكسا كويت ويت ولا قد كسن طبله وطون طاريت اولي الطبله ولا قرا ورس هذه مزيان قبيلي ولا قال لي كرسي ولا قال انا هو التريسيتي وياك هذا هو الكشمون دار قبيلي وزميرات مكيس ترى ناخذ ما الا نبغى شويت نتكس وإذا كاين كونترا لي زونترا وهذو لي زونترا حاجه تعرف صح ويضرب خطير وزرانا باللي لي زونترا نويت سيوتو قلنا لاطا ولا ما نسوت زرانا مزال شو هي دي تيرم ايسو دو لاتي لا تقبل ثلاث ساعات لا لي تيرم دو سان سي تفنيق لو فينيسيان اي وي زران باللي بارل لي تيرم اكس فاكانوكس وسيم اغانيم وذاك سي لو بلوريال دي نون فينيسيان اي وي مي اغانيم دونك ماشي تعرف سي بون دي تيرم دي سانكتون كيف بالك غادي نقرب بالك لا بالك ترك شيشما بايا شويه مي وي با يسقدش يفهم مي عادي ولاد والدي هو اللي كتستعرض تعرف راه اي لا كاس اي بي سي با سور سي با توجور سور ولا ما ادري سي لا عاقل لا حا سي با سور بلي هو نطار زعما بحال نتفنيش نو زعما بحال باسكو ناخذ هذاك الطون عاود حا يكشمن باديني نعبط لا عادي عبط حنا ماشي تعرف عبط لا عبط مزيان غير ساكن ديك الساعه ولا دونك سي تو سا نيرد اشوي من الغن فكي هذاك شويه كي هو نتا مثلا باغ ندم الحساب كي بيرسونيلمون سي با كونتر دينير 3 4 5 10 اكسيتيرا سي با كونتر دينير الجمعه الخميس الحد اكسيتيرا مي ثورا كلا كل الجزائر ثورا بس قداش انا ولا داير ديفيسيل باش نشوف الناس سد حد مد اكسيتيرا ولا كنا اول ناكل يعني قداش انا كنا نسمعنا ندور قداش قداش بارزو لاكاديمي بربر مي لا دينا لا سوا تصفر كلونطري بون ماشي كلونطري مي تصفر كوم سينونيم لحد باغ اكزومبل قلب لينا السينونيم صافي سميس مزيغ ثلاث ودراهم
الحساب اذا باغ 3 4 يزمر يولات هي في دابا ديالنا دونك كيقرا هذاك شويه كوم سينونيم اكسيتيرا فوالا ماشي باش ما الا غادي كلشي ايوا مازال ويسين خليك تقدر باش غيسين ويس زوارو الثنفاليين وكذا انا لا كان زواروني بالنسبه للمديات الاستاذ خلطي مديات اديت لغه مسلاي دون ديفيرون كونتكست فهمت وتفهموا بس لي سينونيم كيبغى دابا نصفهم كي les différentes natures des mots. Par exemple, les adverts, les contraires surtout, ils nous gardent. Quand on les garde, ils سقلاش يعطيك voilà. سقلاش يعطيك ميد المسألة رزقيز قليها في لا ديفينيسيون باسكو إلا تيري لا ديفينيسيون لا il n'est pas complète. D'ailleurs, j'ai une amie sur Facebook, elle parle du Nord, qu'elle a le Nord qui est واسع هذاك الصفقاية. Eh oui, اسقرا واحد يخدم مع المطار باش طوبي تو سول وساعة كي درير موا اون ايكيب اكسيتيرا يتقرا ديكسيونير دون لكيل ودقر دارا صا ما دم مزمر راك نهضر بها يتكنو كيف انا بالي مزمر كان سي فري ما ديري وفان avec une définition très précise. Et tu as dit rési par exemple, ou désir. Délire d'ailleurs avec la biologie, d'abord, d'abord, parce qu'il faut aller du général au particulier, c'est comme ça qu'on définit. D'abord, délire la racine. C'est d'abord un animal. Le chien, ce n'est pas une plante, c'est pas etc. Sinon, voilà, sinon, un animal, ce n'est pas suffisant. Donc, un animal, à passe dans notre cas, des spécificités. Le groupe d'animaux. Oui, ça a justement intéressant. Ça a, mais je sais que dans le français, ça veut dire les mammifères, etc. L'espèce. Mais c'est ça le principe, justement. Le principe, il va définir quelque chose. Il a avec un langage plus simple. Parce que sinon, c'est ce qu'on dit. Bon, c'est vrai de dire pas de mammifères, etc. C'est le fond. Mais ça revient à dire, par exemple, c'est pas un kiné, la vache, c'est un mammifère. En fait, c'est encore pire. Je veux dire, parce que et voilà, donc il y a une certaine stratégie à poursuivre. Donc un dinérésir, c'est d'abord un animal, ça veut dire que ce n'est pas une plante. Oui, ce n'est pas une plante, c'est machine d'abdel, etc. Par rapport à l'animal, parce qu'il a animal et animal. Animal, c'est quoi le tfikir, etc. C'est vrai que ce n'est pas vraiment très précis, mais un dinéré, il dit pas, mais par exemple, dans l'exemple, il complète aussi la définition. Et ainsi de suite. C'est quoi là qui te parle? Mais parce que c'est quoi, il y a sans rien d'essayer de définir, il te ramène à une définition. Il a une définition physico-chimique. Sinon, il y a des familles, des choses. Eh oui, les mots simples, ils sont vraiment difficiles à expliquer, à définir. Donc c'est quoi ce que les synonymes, c'est quoi ce que les entendu. C'est pas facile, pas facile. Écoutez, c'est pas une question qu'il y a des contraintes liées à la langue, des contraintes liées aux conditions de travail, etc. Et les gens malheureusement ne comprennent pas tout ça. Derrière moi, je n'ai rien, personne derrière. Non, c'est une jarre d'abord. Est-ce que c'est une bon, Sabrina, mais que chacun a les séries, il a fait des outils. Yeah, parce que dans la
سقسينا سمعوا ولا كان سجلينا في المسافر في المنطقه اللي سمعنا بالمجالات سيكونا طرفيه نظرا انا مش على الطوال اللي سمعنا بالمجالات سيكونا طرفيه ما دينا ما كنا سجلينا في لون الخلاء كان الخلاء تاعي اللي كانت النظر سي بيجوراتيف مثلا نقولوا الخلاء خلوه في لون تلون كتيني عم ما تفكر انا ملي سكت نقولوا في مناظر أنا متسقلاش باش تكبر أنا ماشي الناس نعم نفتح الباب. أوكي ماشي شرط. نظرة الصحة سيدنا عمر ربي يسمح لي يخون نبغي غير نسأل في تعليم السيستم وغير نتصل بمزيغ نزرع شوية المراج ندير تاع الناس غير إذا نفتق بين اللي فيا عندها تستخدم إنسان تموت باش يتسوى تستخدم ما إلا حاشا تموت القبائل تموت الجزائر نعرف تسوى استخدامك نداوى ما إلا استخدام نداوى اسك الديكسيوناري يخدم ذاك كاين اسك الرفله لمن تا غورس لوين نستعملوا هذيك الساعه عندنا نوايا ابو سعد يول من بعد هي كمان يبان في الورقه يعني نظام كبير سافي ولا من معك سيبين نظام تقريبا مين شطح كان كمغني غسيران كان فهم أكل بعض كتكمل يلي ماشي هو كي فافا في ا في ا هذه اللي خاطر فافا ولا تسالو في ا في ا ايغا غادي كنبدا زار تكنيسي تبكي تسالون في اك فرانسيس مخلفا الا دي عندنا في دي بنات فرانسيس لا شفت مسليت مسلمين نوع سالت مسلمين نوع سلي منطقه وغالو كوي كي يمال لو فافا تسالو في ا في ا دي بوين في براتيك وفيها باللي تفهم به فيها تمثال أنا كانت تسالو كانت تخدم مير والصبر الوسوير راني ذا سينيا الظريف des points de vue linguistiques levés sont selon chacun la recommandation 96 time space انا شفت انا ذا 20 سكويس يوعى شمكي طوال التمثال خاطر كاين ماشي d'un point de vue politique خضيغه يعني d'un point de vue linguistique pratique كرا يشتغل خاطر سيلون معك مازال تشوكو دي سنين السن القبايل كشتيني قولي ذاك السنين سيثان كي ولا تنسى تاعي خاطر السن لو شينوا سامبليفيي لونجلي سامبليفيي ميم لا فرونسي سامبليفيي غير كان كونيس القبايل تشوكو سيلينا مين فامون دو سامبليفيي بور كو سوا بلو براتيك غير تشوكو ديس كي ولا تنسى تاعي ما تشحالش ويز بي خاطر نشطح هاي يستخدم بي ديران تسوي دوالة ندير مسرين نظن المسائل الفنية أنا نخدم المرسى بوسع ملكة يمكن كدينير وين وسع على الساس ديال القبايلي يوعى يوكل أموال نغ زيزوال أزديف كوكايين يبغى نكوري ما تستخدمها تفاضي سلبية خاطر السعير شيطني يدبر مولاني ونغيب سي الحمالة تقبايليتي وخاطر نوذا غرق سهلة تفرق مدينيض أمامي فيغا كاستينم تو السنة إذا تيدي فكات دونك إذا تقديش نتو سنة لو كان نوذا غرق لاس وتتفغار عديني ضا مومال أمامي فيغا عديني ضا بعوش بوغ أن انسيكت عديني ضا فمش غاديني باغ اكزومبل لو كان أموال وحدة سوري زميرارة أموال يزمر ديروح وكنا نسند في اللاس سيتمو سنيوين يدنوبير اما ديتو السنة اما ديتو السنات اما ديت مزروية اما ديت السكلة سكوضو نغارارة السكلة سكوضو نخدمارة السنات من ميت نسقلاشا ما يراز الغرار الدماغ الدفاغوغور سينيا وزرغان كيتارو وزرغان انكادي كينير لا اسقدش دونك اما ازكزا ولكن ايمانيس ويزميرارة ديالو مقديش يزاد ماشي مقديش ينوحواج
أنا تيستخدمان ذوي كذا كينيك سعان وذوي كذا كينيك قارن أما دي تسلا ما تقولين ناوي وكي تحتي بين كان كينيك وذا يفتو تسافن كانت من الفراغ دم سدايك غاف l'uniformisation de la langue تحتي وينيك غاف داك تنادينا تخمن الأكاديمي وكان تمسدايت أتيك حزن نكزري غاية تخمي ماضي من كيف الفراغ باش رديني غاف نشوفها تحتي وينيك إلا L'achat de conseils, de l'audiovisuel par rapport au biologisme. Par exemple, des fois la radio, la télévision, intéresse nous faire parce que c'est des mots et de l'emballage comment il faut les vulgariser? Parce que la partie se fait, قبيلي au début ومن بعد الفنان الغاشي ولي تسناس التليفون تسوقيلت أمر فقنون ونسعي تمثيلت إوا كنت سولف ميع كويرن نسني لسانن أتيلي ميالاس تقارب مرث وشولين نون أسناسنا ونديف كود ميلهان إن رث يجن يسهل ويسقدش غير مدن مرة خاص تانيث سقع كويرن يسني لسانن سيدرث داسناس التليفون تسوقيلت سي جوجل بلاي ناغ لاب ستور تفهم سهالة ذ لهو نوذ منا نسقدش أرنوث ديما نون غير داليا هذ الولوف في مسقداش النظام يومي يعجبو ياكي alors même tu vois ouais oui bon je fais mon كنا نقري وفراسك ولا اختي دا ولا اختي ديالك زرت لي تمزورو ناض دي شاجي با دو ديكسيونير دان بارلي ديكسيونير كامل دونك هذا كان القبيل دونك اخترعنا كان بصوت النوت بريسيزا Je sais que c'est plus simple de travailler sur le dictionnaire d'un parler, oui, bien. Mais il est taqbayli, c'est oui. Donc, ce que يسعيو الصفر عارف لو زريت ثنقالو تقداشو فيسبوك وي جي با لطون كي نروح عافينا نروح عافو على نروح حاجه تقرب ولا يلاقي ليكوبتر يلاقي توت اون ارمي ديريير اكسيتيرا ساعه كل شيء دونك تقداش فيسبوك j'ai une page d'ina ici, ici, des amis, beaucoup d'amis, aux amis pas connaissent. Tu vois, je me suis dit, tu connais ça, qui me n'a pas ça, etc. J'ai ramené énormément de temps de cinéma. Donc, ça veut dire que je suis allé à Tassino, mais là, on lâche ou lâche. Donc, je suis allé à Tassino, il ne faut pas qu'il y ait un dictionnaire exhaustif. Non. Il n'y a pas de dictionnaire complet. شويت نرلود اكسترا باش هذه حاجه القبايل ولا ماشي طوح باش خاص باسكو سي ان طريق دو لونغ لينونسي دوبوي جي لا جينيراسيون ولا ديكسيونير يديرو اوكسفورنا ولا لاروس سي القرون ماشي 10 سنين فوالا سي سكو جو في يعني جو في دو مون ميو بور فوالا لو كان يموقليون ترى داخل كيما مش فوار في الاسم يظل كان نعرف شويه سنين تمسلايه في الووال الكير وحده السوفلي لا بليبار قال الكير اونتر باوند سي اونتر كيمي سي فريمون برا لاراب مي الا ولا كيستقداش هو النظام القبايلي وي خدمت ندير بدات انا قبل ما نجي فوار في الاسم باسكو تنسى الا انا يوم دو سينونيم أراغوس لا ودي قام أراغوس السفلي لا ودي قام الشول وي لا لدينا الشول دونك الشول فوالا الشول دونك تساوي ولا نرد موا جو في ابستراكسيون تو لي كابيلاريير ولا شغل انا تسحليت ولا شربت لا كرون كابيلي تو سكي اكسيتيرا بور موا سي دي كابيلاري فوالا سي تساوي دونك
كي يوفق كاين خدمه كاين نوفق سينس نايك ما الا يون ووال يساعد تصينو ما كتسمى تصايد مخلف وي لا هو اللي اسمه خلف سورتو ما الا يسمى يخسر تسوى الدواء Je ne mets pas au rouge parce que je ne sais pas. Tu fais référence à une région. Voilà les régions. Parce que je ne peux pas citer, mais il a fait le Marocain. Ça suppose une couleur là, la région est là. Dans l'exemple. Dans l'exemple, mais je m'interdis quand même de faire en rouge parce que non, c'est pas possible. Et puis, à mon avis, c'est une langue, la science, tous les mots pour moi sont de la même. Peu importe. Voilà. لأن كيقول كمنا طرفيض كمناطي لاكا كمناطي نظام تاخذ يخسر مالوريزمون إلا واش تا وش سعيدة شو تقبيلة الشارف تقبيلة لا تموت القبيلة لا تقرا تقبيليت تموت القبيل المدني لونسيان ليميت لونسيان ولاية طروا ولما سكي 5 نتوات نقص 16 نقص وي زيارة من سوريا رابور سوريا لي فرونتيير تنقص قبيلة وي تنغاس تروحو تتبدل في الحق انا في زوج يا بون بارتيسيبان كيس قالنا كنت درع الميزان باش فير ينايد درع الميزان ازقي نهضر تقبيل ازقي نهضر داخل الوخام يقماس نتسا شفي غندير منين في العسكر واحد هضر تقبيل يقماس يكسر هضر تقبيل وي تنقص قاس سي ان في باش حاش تقبيل تنقص Donc c'est basé sur les autres entités qui sont sur le point de disparaître. Ah oui. Vous savez que tu as donné une longue morte, etc. Qui se tous les mais là, il est comme ça qu'il y a il n'y a pas de transmission. La langue n'est pas transmise aux enfants. هذا قم قال يمغارم بعد يمغارم سكسكو صاروا هذا سنتين اسمها قم نسين إذا شو البون مول اسمها ولا شو لاسين c'est une longue mort. Tout simplement, voilà, malheureusement, c'est ce qui se passe après des parlers berbères grands. Donc, ça mort le Qbaïl, شو كان ثمور القبائل ثلاث موت القبائل physiquement, mais ثلاث موت القبائل dans le nizam. France, donc il y a beaucoup de ce qu'on appelle la diaspora. Sinon, ولا تقبيلي sinon ما تسمسلي صافي با وين زمير تيغو شاوي فهمنا وشاوينا زمر كيجي روسي دي تريك دي شاويين دي اكسيتيرا ميمتريين زمر ولا كيغرا زمر تفهم شي طوق فهمنا شي طوق مي سي با فريمون ليميتي على الموت القبيل صارت زمر تيغو شاوي غادي يفهم كرا ترقيه اكسيتيرا يروح من المغرب كان etc. لا وديك فاهم شويه الزرار ما يقدرش يتفرج الدنيا ولا تصير تقبيلي ولا سينو حنا تقبيلي زرار دينا فينا افيك لو طون تاعنا ثاني يقول لك لا ديسبورا يقول لك تقبيل اي فرنسا فقد 1 مليون يقول لك تقبيل 2 مليون بون تفرنا عطاس يقول لك لا ديسبورا بعد بوسات alors pareil تصوري لا عيوني وقتها قداس ناس سكروا لا سيدا لا بوسات لا إلا مسفر مليح كان خطر إن شاء الله ديالتي الناس non إلا كان مسفر مليح أي واش تسالك فهي تعرف النوطاسيون جيوال النوطاسيون جيوال مازال قناص تيرا فومريست déjà la notation JS c'est une notation qui est donnée pour tout le monde c'est-à-dire sur linguiste, romancier, tout. À côté de chaque
À gauche, à droite, de chez Glan. À gauche, à droite, il y a ce qu'on appelle des transcriptions scientifiques. Disons, c'est des transcriptions scientifiques. Et on se recherche l'université. Des linguistes, de chez Glan, notamment la notation phonétique et la notation phonologique. La notation phonétique est dans les sciences, dans les universités, mais il y a une recherche sur un parler, sur quelque chose comme ça. Donc il a créé au fin la notation phonétique, et la notation phonétique, il y a des idées qui se mettent entre crochets. C'est une règle universelle. Il y a le moindre son où il faut le noter. La notation phonologique, ce n'est pas des sons, c'est des phonèmes. C'est des phonèmes, il se fait entre slash, entre deux slash. C'est la notation. Les phonèmes, ce n'est pas tout à fait la phonétique, mais c'est des phonèmes, c'est des sons qui sont distinctifs. On ne note pas tous les sons. On note juste les noms, les phonèmes, si vous voulez, les caractères qui ont une valeur. C'est un peu la différence. Donc, il y a entre crochets et entre deux slash. Ça y est, la notation c'est entre les deux. Ce n'est plus une notation phonétique, ce n'est pas non plus une notation phonologique à 100%. De là, quand même, c'est une notation à tendance phonologique. C'est de la phonétique. Parce qu'il y a toujours une histoire dans quelque chose. Par exemple, mais vous avez dit musique, c'était des notations phonétiques. Oui. Il y a des etc. Selon les parlers. Phonétiquement. Depuis, par exemple, les tableaux de l'INALCO, c'était bien qu'à mon avis, que c'est un certain nombre de choses. Notamment les trucs phonétiques, Ksencha par exemple, Ksendan, Ksenvan, etc. Et justement, le varié, malheureusement, il est là. Je suis malheureusement. Et oui, malheureusement, parce que c'est une notation, mais c'est variolèche, phonétiquement, il y a bien des calculs qui parlent de mais là aussi, il parle de ce n'est pas un V. C'est la différence. La différence, 20, c'est une bilabiale, c'est-à-dire que je fais le 20. Mais V, ça nécessite les dents. Il y a des dents qui rentrent entre les lèvres. Quand c'est une labiodontale. Labiodontale, donc il n'a pas de question. Il y a V. Les deux trucs existent. Mais le problème est qu'on est dans la notation usuelle, on n'est pas dans la notation phonétique. Le problème est etc. C'est le MAC, il ne faut pas l'oublier, c'est le MAC qui l'ont renoncé le VAI. Le livre d'El-Mouloud, etc. qui sont tous de la grande cabine. Jamais ça VAI n'existe pas. Ils n'ont jamais noté. Jamais, à aucun moment, on trouve sa trace. Tous les sables de Mac, ils l'ont renoncé. Le problème, on ne comprend pas pourquoi. C'est vrai, je peux dire, de distance. Et oui, mais et puis c'est politique. Je peux pas donner une justification linguistique. ثاني داخل كان بس كنت تقول خاطر خصها هي اللي وانا مشي ولا معنا ديال كل فوالا ديال كل السالونا زبان الطس وين يثير المذن وساينا راه قبل نتكلم يا راه شي غرار داكينيا تقادي شنو ساين والسيناريو اللي حنا قبيليت مما تكتب بابا وكتب قرا بابا كتب بابا بون شوار ماشي بابا ارجو معليش نو ما راس تكتب بابا نو راس تكتب خاطر داكيا راه شي ميكوار خاطر ديوت الحاجات ساعتين ونمول من بعد ما راس داروا الا قرات الدنيا جوستومون
اسكيلا كاين كا اسيدي غربي دونك ولا شغل الناس pas question Ardel, c'est que Nerd Bar, c'est un phonème qui donne dans la réalité deux réalisations. Il a vraiment il a là. De crochet. Appliquons la même règle à d'autres phonèmes. Dar, il est da. C'est le même phonème qui donne deux réalisations phonétiques. Da, il a da. Je vais prendre un autre exemple. Ka, c'est la même chose. Ka, il a ka. Etc. etc. Pourquoi on a choisi seulement ce V? Pourquoi le choix du V? Nerd est passé de la notation phonétique à la notation à tendance phonologique. Il se trouve que Nerd arrow, par exemple, da. Tu vois, da, phonétiquement, le cardinal phonétiquement, c'est comme ça, da. Et pourtant, dans la notation tout court, voilà. Il est Akal, il se prononce Akal, mais à devenir Atarot Akal. Et bien, c'est la même chose, c'est la même. Là, il y a un minimum de cohérence, sinon on se fera là. Il y a un minimum de cohérence. Pourquoi? Oui, pourquoi? Le choix, le choix de à la limite, c'est ponchabile. Ou le choix de c'est ponchabile, hein, pour différencier, par exemple, de Shawi, pour différencier Extergir. Mais il c'est pour ça veut dire quoi politique? Ça veut dire absolument rien du tout. Il veut juste chacun de Messi qui parle pas. Non, mais non, ajoute, non, mix le avec la notation phonétique. Non, il a quand même une phase Garcine, Garcira, يكدو يناثم كذا فقط ثيران خمسين تسعين. زمادا تحفظ الميكس، زمادا تحفظ n'importe qui. On peut utiliser la notation phonétique. إذا خدمتي دونت الكروشيه. إذا خدمتي دونت الكروشيه. Je suis d'accord, la dont الكروشيه اللي داك يبقى. Mais اسمع راه عندهم مثيرة كم الدنيا رزقكم الدم. N'oublions pas que là nous sommes dans une situation de faiblesse. On n'a pas d'académie, on n'a pas de pouvoir, etc. On n'est pas fort. Et en plus, de temps en temps, il va casser un consensus qui a été réalisé sur durant moins d'un siècle. Ce n'est pas, monsieur le consensus, il a fallu un siècle au moins. Voilà, il y a quelqu'un qui entre pour casser un consensus. Moi, je ne suis pas d'accord. D'autant plus, il n'y a pas de net, il n'y a pas de pour des raisons politiques. Ça veut dire quoi pour des raisons politiques? Non, ça ne tient pas la route, justement. Ça veut dire quoi pour des raisons politiques? Pour des raisons politiques. Il veut زراري بعد ما كاينش غنتير واحد الانسان بعد واحد الانسان واحد الانسان خاطي ماشي داك الشيء عطيك نفهم شو كان اسقسي المساعده كيقار جوستومون او دولا دو في بوليتيك اي سي تو اون ريزون لينغويستيك لو كان اسقسي كمساعد باش نصحف ديوان دي موي باش نصحف ديوان نوتاسيون فونيتيك اكسيتيرا يا با سي بلي فاسيل بور لونفون اكسيتيرا يا با ولا سي بيورمون بيداغوجيك لما داروا الحاجات اوفيسيال il faut l'écrire comme tout le monde. C'est là, nous allons dans les années musique. نشوف النقش اللي نشوفها. لا هذه بالنسبة لي أفضل أنقرأ ماشي هنا. ذلك بالنير إلا موجود ورقية ساتيس حمينا الصنطوني حاجة بعض في خاصة شيء عندي نظام في أزكى كينينا خاطر واخيرا السيكل واخيرا لا ديبونس. Mais ça va dire ça, ça n'a rien à voir. Pour des raisons pédagogiques, je suis d'accord. Ça t'arrive de dire, d'un point de vue pratique. Je te donner le contexte.
مالا سيدي بنادم تكرد ديسات دارتنا في سموت الخبعيان السير تقبايلي تنيت بابان سنة ميت كرن مصريي ثرى ما مقري ثرونا قرا برا تقبايلي تكيد هذاك لا يوست تمورت الخبعيان دي تمورت لا يوست تمورت الخبعيان برا لو كونتكست ترونا نكوني يمخالف وين تموت نهني سون انتراكسيون ا كونفرونتاسيون سيسمي ما كلمه هو avec la radio. On est en interaction avec l'anglais, le français, et même au-delà, l'espagnol, le chinois. Donc il y a des interférences si ديني لغورا أنقرا نكون أيضا خاطرنا c'est pas une langue d'État reconnue internationale et c'est une langue minoritaire alors باش نتنادي فالمان الزيلة يمكن تفندق غيره نتسالون به فيه هذه السنين مزمرين هذا سعيد ملكة سكسي الملكة الهلال الأكاديمية شكرا زرايك à mon point de vue moi je je l'ai écrit, etc. Je ne suis pas du tout un partisan de l'académie. Et rare, parce que d'abord, une idée va être proposée de l'académie. C'est purement, ça fait partie de la pensée française, qui n'existe pas en anglais. D'ailleurs, l'anglais, ça se voit dans ma politique, d'ailleurs, elle n'a jamais fonctionné avec une académie. Voilà. L'idée, elle est française. Complètement française, donc on connaît ce copier encore une fois la copie qui est copiée. Là donc français on fait la sélection, ça c'est pas évident. Et puis très franchement dans l'état actuel des choses, politiquement etc. j'aimerais donner à l'académie mais en plus on n'est pas obligé de fonctionner comme le français a fonctionné. Fonctionnant plutôt comme l'anglais fonctionne. Il n'y a pas d'académie en anglais. Donc voilà. Et puis dans l'état actuel des choses, donc c'est pas la peine que je développe tout un discours, ça doit la même l'académie. Qui sera dans l'académie, etc. Voilà. Je ne suis pas d'accord. J'estime qu'avec il ne faut pas oublier que nous avons beaucoup avancé. C'est peu, mais si, on a beaucoup avancé. Il y a un consensus sur pas mal de choses que les autres peuples, ils ont mis des siècles pour le faire. C'est vrai que il y a des petits problèmes. C'est un des hommes, mais c'est lui de se faire. Ça ne suis pas contre. D'être dans l'essentiel, c'est que les gens ils communiquent. Donc, ça dit du point de vue de la cohérence. Cohérence, je suis un peu cartésien. Voilà, donc lorsqu'il me dit telle règle, il faut que la règle soit cohérente. Voilà, c'est tout. Mais sinon, pour la communication, j'ai des amis du service fait, Racine, etc. Il n'y a pas de doute, il n'y a pas de problème. Voilà, pour l'académie, c'est mon avis. Moi, il y a des gens, l'académie, d'abord, personnellement, il y a pas d'académicien. On n'a pas d'académicien. L'académie, il faut quand même des gens qui sont académiciens, des gens qui ont produit. Mais si on a des diplômes, sous-copier, c'est un académicien. Académicien, c'est quelqu'un qui a des diplômes, etc., mais quelqu'un qui a produit, qui a fait quelque chose. Voilà. Donc j'ai tous les prétextes. Les prétextes qui ont c'était contre, je suis contre l'académie. Voilà, néologisme audiovisuel, néologisme meilleur, c'est ça. Ça dépend, c'est quelqu'un qui est à la page. Hein? Il tabac, qu'est-ce qui se passe dans la langue.
Parce que là, chez nous, vous allez voir, pour quelqu'un d'autre. Qui pour moi, je suis dans le domaine à peu près, dans les années 80. Je suis à peu près à la page. Enfin, etc. Je suis à la page, mais pour moi, c'est un néologisme, etc. Donc ça dépend du néologisme. ترى ما إلا نغنى هكا هو اللي زاني 70 ترى حشيت ديك الشمي ولا الدومين السيني هو اللي ما يمثل دونك يا بروبليم. فوالا وين البروبليم؟ ترى ما إلا ترى هو اللي اللي نديرو. هكا سوي داكور ترى ديري بازون أمس دوانية هذا سي ان نيولوجي باسكو إذا هو اللي كي دات دي زاني 70 كي دات دي زاني 80 الموال il est là depuis 37 ans. La première édition de Khara il faut en 1980. الموال اللي مقالة موال دالمول. Non, je crois que 80 difforme. Machine, il a été publié par une dièse. Une dièse n'a pas. Voilà, donc 37 ans quand même, c'est beaucoup. بعد اليوم néologisme. Non, c'est pas le néologisme par rapport à un usager, mais pas par rapport à la langue. C'est normal, tu vois, un petit glaçon la radio, il y a des méthodes bilingues. Méthode bilingue, ça dépend du pays, là, on est français. En général, صاروا ميت كوال سقداش نتاع سقداش نتعرف سقداش نتعرف دونك اون تو يوتيليزي الجور دو كيزمري ولا يعاود هكا كالك طون سندي تعاود انا ما حفظهم حتى فوالا مي بدا شري ما لم تكرا دوطر كيسيون اروح روح ملكه اسقسي النظام لا نقالوا خاطر غير 10 لو النظام وكيل روح ملكه لا هو خاطر باسي كيقارن لو نيولوجيزم كينين ما يقوم مذان وريقارا ادليس وريطافرا يسلف ويسعى لبغادي المال يلا سيك ديال السبه غافاكل يمكن كيمسلاي صوغا غير غادليس عمر ولا عمارات زعما كيديني ولادي ودير فيه الغرق موال لان كي راه في الخميس خاطر السنرنايه غير بسيس قبيلي تغري غير عشي وثمان صغير وفيق تقبيلي انك كندي فرومي تابكا تغرض فريدريك لونوا تغرض واكي سي انت مسلايين النظام الفوراك كي تفهمها ولا اخرين نقول تستفدوا ما دخلنا غادي برا ياك فوالا اليوم هي القراو سي دي جون اونترنو كتقرا تستخدم دي بريتكست باش يكشف لنا ربنا ولا شويه ما باسكو ما يكشف يونغ اللي داز داخل ماشي داعي ما يناديو يسمي سقان ويستماز ياخذ السينغال انا شي داعي مي ما يلو لك شي مليون دولار داخل دي بريتكست يتسافر باش يكشف لنا راه Et oui, parce qu'il a fait encore, il y a, dans ce genre de situation, il y a beaucoup de confusion. Parce qu'il a créé un néologisme. Mettre en langage sur deux choses différentes. Le néologisme, un néologisme, il d'ortal. On peut l'emprunter, par exemple, je ne sais pas un terme nouveau, c'est déjà langue française, mais c'est un néologisme. Ce n'est pas nécessairement le mazir. يمكن واش تخص المزيان واش تخص قضيه المزيان تخص بالي ما قالوا لا لو ميتالونغاج الى تيرمينولوجي باش نسلمد باغ اكزومبل نسلمد لا غرامير لقنا سيرتان نومبر دو تيرم دو لا تيرمينولوجي كي كونسيرن لا غرامير باش نسلمد لا شيمي لقنا سي لامبول بالك باش هادي نسفرو هادي خدمنا نسفرو ناريف ا كومونيكي on n'a pas besoin de néologisme. نحو الجرا إجماع ديالنا رومانس باش داخل كل هذه شي بس قبالي مي باش هذه الصغاريون باش هذه السلمديون لا شيمي لانفورماتيك سي نورمال كي دي تيرم جديده نقات ندلاوي باسكو ساعه انا ثواني لا غرامير ساعه ولا رمياي لو فير ديك الساعه هذا شتي حوايج من بعد لي جون ميلونج
les langues, la terminologie, etc. Et puis, il y a dans toutes les sociétés, toutes les sociétés, il y a des tendances qu'on appelle du puriste. Même de l'anglais, même de le français. Il y a des puristes où qui dit qu'il Bernard Pivot, par exemple. Oui, les Français de la nation. Contre l'anglais, c'est ça. قال الكيبيكوا يكتب في الكيبيكوا اي سنقالو كاين نصوفي السير باردين كيبغي كان الزرار من القديش الا كثر افزيك باغ اكزومبل ملي كتشيني ذا سلمى ذا سداويت بغا كان الزرار ما كضرب لا شيمي لا بيولوجي اسكو لن يلمد التمازيغ اذا يخدم لي سبيسياليتي ابار تمازيغ اخدم منها في تمازيغ لي سداويت يخدموا في سداويت تيزي وزو كيسقاك السداوي ثم بقاية ثم تيجي وزو ماك سيتالا شو سلمادن ثلاث لا لونغ ليتيراتور ولما تيجي وزو بقاية اكسترا عيد نظام كيسلماد الفرنسيس ناقص تعرف علاش لا شيمي سلازم ماشي اسكو لا داروا شي اللي قد يقدشن فاش تاكل ماشي سي با نيسيسيرمون الا السداوي لا الا كي داخل من ضروري فيزيك مازال يتعايش سي بروفيسور يتعايش طبيان يخدم سي لا فيزيك لا ولا كي داخل سي لافورماتيك حمانة عالية لو داخل سي لافورماتيك لا ولا كي داخل سي المات des maths, il y a des voilà, moi je connais des personnes, je regarde qu'il y a des sécurités d'accord, mais je regarde bien les maths. Là où il y a la géographie, là où ça dépend. Mais c'est des gens qui ont l'expérience, quoi. Donc c'est la physique, etc. Par la suite, rien de l'issue qui n'est rien de tout à fait. Le type bétamer, c'est une idée, c'est l'agroalimentaire يتيجي وجو ديبارتمون اغريكولتور يتيجي وجو خميس عام روش تاز ماجستير شو الاغرواليمونتير دونك وحنا راه كان زاخل واحد السكنه يا دي جون كي سانتيريسون سيونس دي سيونس ديفيرونت سيونس كي بريزاني نسمنيهم باسكو غير الانفورماتيك غير لا فيزيك لا شيمي لونسير ليكونومي ليستوار المال بغيهم كشينا بيات خدموا في تسنكيس لا ريتوريك جي دوني ابي كان كيسقى الميتافور كيسقى les termes يسقدر شكل سي با فريمون ابسيلون فوالا بوكو دو termes يسقدر شي في ذكر في كاسن جو في دي بروبوزيسيون دونك il y a des travaux seulement là c'est pas suffisant توري لا المغين هذيك الشمويه تقرا باسكو تمثالين تقريت مازال ثلاثه كان 4 مرات سقدر كنبنيس وفن هذيك الشمويه خدمنا كان انفورماتيك خدمنا الشيمي لا فيزيك جونسي ليستوار بالخصم قصدي خدمنا الجين خاصو ما ولك هاد لي سون في البلاد تاعنا يلو سينوس اون شي جامي فوالا كي خدمنا فين كان ما جولي زرو بوليتيك مازال تكفى هذا فك دوالي بوليتيكمون ساعدنا لي كاتالون لي فلامون لي تريك سيتير كل شيء من قبل التطبيق إلا قال زوار بزوار الشوال يعطيكم الصحة يا كما من بود الوقت لأن زعما تنجم قبل صراحة كي نخدم يا المادية سيوان ومسائل كاع راه نتالا كان كيفاش نسمعون دواني كنت زفت صبور في الدكلام كاواش تسمدي تيروا
بس نسيو لحظة مالكية نسيت تفهم سيدي مالكية بس سيسم لاكاواش ياك تيروا ادنيني اولي كيفرون دوال بغا كمال بولعمارا يفريا دوال ضمارا يفريا دوال سوا ولكن وثاق تنميتك لا تدير تسمزر